باجوڑ ءِ تحصیل خار ءِ دمگ صدیق آباد پھاٹک ءَ ناوگئی روڈ ءِ سرا بمب تراک بوتگ، چریشی ءِ سبب ءَ چار مردم شہید بوتگ۔ ملکی ہالانی ردا شہید بیوکانی تہا اسسٹنٹ کمشنر، تحصیلدار، صوبیدار ءُ یک پولیس اہلکارے ہم ہوارے۔ تراک ءَ سرکاری گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ بمب تراک ءَ چہ بیران بوتگیں مردمانی لاش خار اسپتال ءَ سر کنگ بیتگ۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پیپلز پارٹی بنجاہ ءُ پنجاب ءِ حکومت ءَ ہوار بیت کنت۔ پیپلز پارٹی حکومت ءِ شمولیت ءِ گمان ہست اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ، فی الحال اے آہانی سیاسی کیلکولیشن اِنت، بلے ایشی ءِ حتمی فیصلہ مزن وزیر شہباز شریف ءُ صدر آصف علی زرداری کناں۔ پیپلز پارٹی ءُ نون لیگ قومی ایجنڈا ءِ سرا ہوار کار کت کناں۔ نیپرا ءَ لین صارفین ءَ ریلیف دیان ءَ بنیادی ٹیرف ءَ اوست 1 کلدار 14 پیسہ یک یونٹ ءِ کمی ءِ منظوری داتگ۔ نیپرا ءَ فیصلہ نوٹیفکیشن ءِ واستہ بنجاہی حکومت ءَ دیم داتگ۔ فیصلہ ءِ ردا لوگی صارفین ءِ واستہ لین ءِ گیش ءَ چہ گیش ٹیرف 48.84 کلدار ءَ چہ کم بیان ءَ 47.69 کلدار یک یونٹ ءَ بیت۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ کہ حکومت ءِ نیمگ ءَ چہ داتگیں ریلیف وتی جاہ ءَ اِنت، بلے آئی پی پیز ءَ چہ مذاکرات ءَ پد ہما ریلیف رستہ آ لین صارفین ءَ رسگ ءَ اَنت۔ بنجاہی وزیر ءَ اے ہم گوشتگ، ایوک ءَ فیول ایڈجسٹمنٹ ءُ سہ ماہی ایڈجسٹمنٹ ءَ بدلی کئیت۔ دکی ءَ افسوسناک وئیلے پیش اتکگ، بچ ءَ مبینہ وڑ ءَ وتی کماش کشتگ۔ بنشون ءِ ردا لوگی کسانی جنگ ءِ سرا بچ ءَ وتی پت ءِ سرا ڈوک جتگ ءُ کشتگ۔ لیویز بنشون ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار فضل محمد ولد رسول محمد ءِ نام ءَ چہ بیتگ۔ نیشنل اسٹوڈنٹ موومنٹ ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ نگیگیں جاورحال ءُ دمگ ءَ بدل بوتگیں سیاست ءِ سرا سیمینار برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ سینئر سیاستدان افرا سیاب کھٹک ہوار نودربر گلاں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ رہشون ءَ گوشتگ کہ بلوچستان اے وہد ءَ بازیں جاورانی آماچ اِنت، بائدیں سرکار بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ دیمروی بہ دنت، نودربراں معیاری تعلیم دیگ بہ بیت۔ بنجاہی وزیر بحری امور جنید انوار ءَ گوادر ءَ چہ خلیجی ملکانی واستہ زوت نوکیں فیری سروس بندات کنگ ءِ جار جتگ۔ بنجاہی وزیر بحری امور جنید انوار ءِ چیردستی ءَ گوادر پورٹ ءِ درگت ءَ دیوان ءَ نوکیں فیری سروس، شپنگ لائنز ءُ انفراسٹرکچر ءِ گہتری امور ءِ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ دیوان ءَ جنید انوار چوہدری ءَ گوشتگ کہ گوادر بندرگاہ سرجمیں وڑا فعال بوتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ، سی پیک ءِ ردا پاکستان شاہراہ ءِ تعمیر ءَ واضح ترقی کتگ، گوادر ءُ کراچی ءِ بندرگاہ عالمی معیار ءِ ردا کارگو ءِ واستہ فعال اَنت۔ چین ءِ ایس سی او وزرائے ٹرانسپورٹ کانفرنس ءَ چہ تران کنان ءَ عبدالعلیم خان ءَ گوشتگ، سی پیک ءِ ردا پاکستان شاہراہ ءِ تعمیر ءَ دیمروی کتگ، خنجراب ءِ شمالی بارڈر ءَ چہ گوادر ءُ کراچی داں رسائی است اِنت۔ شہباز شریف ءَ چہ سعودی سفیر نواف بن سعید المالکی ءِ گند ءُ نند، گند ءُ نند ءَ مزن وزیر ءَ شاہ سلمان بن عبدالعزیز ءُ ولی عہد محمد بن سلمان ءِ واستہ پرخلوص جذبات ءِ درشانی کتگ ءُ مشرق وسطی ءِ امن ءُ پاک بھارت جنگ بندی ءِ واستہ سعودی عرب ءِ کوشست ءِ تعریف ءُ توصیف کتگ۔ مزن وزیر ءَ سعودی سفیر ءَ پاکستان سلامتی کونسل ءِ درگت ءَ سرپدی داتگ۔ جیکب آباد دمگ تھانہ آباد ءِ حد ءُ بند گورشانی موڑ ءِ نزیک ءَ مسافر وین چپ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ دو مردم بیران بوتگ، پنچ ءَ چہ گیش ٹپی۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت، ہما کہ سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی، صوبائی وزراء میر شعیب نوشیروانی، بخت محمد کاکڑ ءُ راحیلہ حمید خان درانی ءِ سفارش ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءِ دزگیر ملازمین ءِ رہائی ءِ فیصلہ کتگ، جبکہ دومی نیمگ ءَ گپ ءُ تران ءِ واستہ میر شعیب نوشیروانی ءِ سروکی ءَ اعلیٰ سطح ءِ حکومتی کمیٹی جوڑ کتگ۔ حکومتی ڈلاں یقین دہانی ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءَ برجاہیں احتجاجی تحریک ءَ موخر کنگ ءِ جار جتگ۔ خضدار ءِ نواحی دمگ کرخ ایم 8 روڈ نوک جو ایریا ءَ پولیس ءَ یک لٹ ءُ کٹ کتگیں لاش دست کپتگ، ہما کہ تپر ءَ گوں ارش کنان ءَ کشگ بوتگ۔ کرخ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار اللہ داد ساسولی سکنہ کرخ لاکھارو ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ نادراہجاہ ءَ برگ بوتگ۔ ہژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بیتگ۔